السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نشوفوا واحد الدرس اللي كيحتاجوه لي زيتيديون بزاف، سورتو لي زيتيديون اللي مقبلين على ليكزامان ريجيونال. لي فيغور دو ستيل. لي فيغور دو ستيل هو واحد الشابيتر اللي كيبان شي شويه صعيب لبعض التلاميذ، حيت فيه كلكو فيغور اللي هما كيبانو شويه صعابين، ولكن اليوم ان شاء الله غادي نديرو هاد السلسله وغادي نفهموهم مزيان باذن الله. ولكن دائما جنسيست على واحد القضيه، باش نفهمو مزيان ليكزومبل اللي غادي يكون قدامي، ضروري ما نكون ندير شويه ديال لا ليكتور اون باراليل باش يكون عندي ان نيفو او موان نقول اس موين باش نفهم ليكزومبل اللي غادي يكون قدامي. تري بيان. الفيغور دو ستيل شنو هي؟ الفيغور دو ستيل تو سامبلومون هي واحد التعبير اللي كيعطي واحد الجماليه للغه ديالي، كيعطي واحد ليكسبريسيفيتي بارتيكولير. كاين بزاف ديال الانواع ديال لي فيغور دو ستيل ياك. الوغ اليوم غادي نبداو بسكون نابيل لي فيغور دانالوجي. ملي كنقول شي حاجه دانالوجي صافي دير شي حاجه اللي فيها متشابهات، حاجه كتشبه الحاجه. داكوغ. الوغ لا بروميير فيغور ولا لي فيغور دو ستيل ولا لي فيغور دانالوجي اون برانسيب كاينين 4. هاد الربعه غادي نشوفو اليوم في هاد الفيديو ان شاء الله، غادي نشوفو جوج، وفي لا فيديو بروشان غادي نشوفو جوج اخرين ونتبعو في لي زوطر فيغور دو ستيل. الوغ لي فيغور دو ستيل باغ انالوجي، عندنا لا كومباريزون، عندنا لا ميتافور، عندنا l'allégorie وعندنا لا بيرسونيفيكاسيون. الوغ هاد لي زابيلاسيون اليغوري بيرسونيفيكاسيون كاع ما يخلعوكمش، راه كلشي ساهل، غير خصنا نركزو وغادي نفهمو باذن الله. غادي نبداو بلا كومباريزون. Alors, la comparaison, شنو هي؟ قلنا هي واحد لا فيغور كي établit un rapport de ressemblance entre deux éléments، يعني كيكون عندي جوج حوايج غادي كيكون بيناتهم التشابه. داكوغ، يعني كيكون عندي شي حاجه اللي غادي نزيد معها واحد لوتي دو كومباريزون، وغادي نشوفوا لي زوتي دو كومباريزون اللي كاينين، وعندي شي حاجه اللي غادي نقارن بها باش نفهموا. غادي ناخذ هذا ليكزامبل. لو vieil homme marche comme une tortue. هذا الرجل العجوز، داكوغ، باش نتبع معكم اون سكوند. فوالا، الرجل العجوز يمشي مثل كوم اون تورتو. دونك هنا عندي كما كنشوفوا لكم هنا لو كومباري هو لو فيي هوم. لما ماش غادي اكوا جو في لو كومباري ا اون تورتو، داكوغ، اللي هي لو كومبارون. فين هو لوتي دو كومباريزون؟ ها هو outil de comparaison. هنا عندي كوم، داكوغ. عندي بزاف ديال الادوات ديال لو كومباريزون غادي نشوفهم تو سويت. عندي كوم حنا شفناها، عندي انسي كو، بلوس كو، بيان سور كتكون شي حاجه اونتر بلوس اي كو، موان كو، دو ميم كو، سومبلابل ا، باغاي ا، ريسومبلي ا. هاد سومبلابل ا باغاي ا سي لا ميم شوز ياك، هما كاع تقريبا كيف غير كاين كلكو نيونس، كاين كلكو بتيت ديفيرونس، اختلافات بيناتهم، دابا نشوفوهم ابري ان شاء الله. دونك عندي سومبلابل ا، باغاي ا، ريسومبلي ا، اون ديري كو. غادي اون ديري كو بحال كما كنقولوا تقول غير شي حاجه بحال هكا. لا ميتافور شنو هي؟ لا ميتافور هي toujours واحد لا comparaison mais sans outil de comparaison, c'est-à-dire c'est une comparaison dont on aurait retranché l'outil de comparaison. قلعنا من هذاك l'outil de comparaison داك comme ولا tel que ولا semblable à ولا pareil à، ما فيهاش. donc il ne contient que le comparé et le comparant. كما كنشوف هنا، pardon، في هذا l'exemple هذا ما كاينش هاد l'outil de comparaison، كاين غير le comparé et le comparant. Très bien, deux ans. Alors, غادي ناخذ toujours le même exemple. Alors, القاعدة كتعلم بلي la comparaison هي le comparé، outil de comparaison le comparant. ملي شفنا la métaphore قلنا بلي هي c'est une comparaison ولكن ما فيهاش هاد l'outil de comparaison، دونك غنحيدوه. Voilà, on l'a enlevé. Alors, ناخذ l'exemple toujours بحال l'exemple الأول. Le vieil homme est une tortue. هاد la phrase راه elle a le même sens بحال لا phrase الأولى من قلنا le vieil homme marche comme une tortue. C'est-à-dire la marche ديالو comme une tortue، donc il ressemble à une tortue في la marche ديالو. Alors هنا استعملنا l'auxiliaire être باش on a gardé le même sens. Mais finalement إلا شي واحد قرا لا phrase غادي يعرف بلي
هاد لي فيي هوم راه كيتمشى كوم اون طورتو، صافي دير كو بلي المشيه ديالو ثقيله بزاف، لا مارش ديالو الى تري تري لونت. هادي هي ليماج اللي بغينا نشوفو من هاد ليكزومبل. غادي نشوفو دابا دي زيكزومبل ان بتي بو شويه بوسي باش نفهمو مزيان. دابا فهمنا بلي لا كومباريزون فيها لو كومباري بلس اوتي دو كومباريزون بلس لو كومبارون، ولا ميتافور فيها غير لو كومباري و لو كومبارون، سي تو. دابا غادي نشوفو دي زيكزومبل على لا كومباريزون باش نفهمو مزيان. الوغ غادي ناخدو ليكزومبل من لا بواط ا ميرفي. Il me sortit du seau, me jeta dans un coin comme un paquet. Bien sûr, هنا le narrateur كيهضر، il nous parle de sa mère, d'accord. مال هاد لا مير ديالو كيقولك خرجتني من لو سو مسطل ولاحتني me jeta, d'accord, dans un coin comme un paquet، بحال شي باكي، d'accord. Donc هذا c'est un exemple, d'accord, qui est extrait de la boîte à merveille. Il me sortit du seau, me jeta dans un coin comme un paquet. Là, c'est la scène d'Al Sfraoui, d'Ahmed Sfraoui, le narrateur, lorsqu'il était enfant. Il était avec sa mère au bain mort, qui représentait l'enfer pour lui. Donc, il nous racontait ce qui se passait à l'époque. Un autre exemple, la comparaison. Tes yeux sont noirs comme du charbon. Le charbon, d'accord. Tes yeux sont noirs comme, donc, un exemple, il avait le même doute, par exemple, le même doute sur cette question. Il avait, le doute, et donc, donc les deux, il avait شي حاجة كيف كيف. Donc si هنا كنسميوها une comparaison d'égalité. Donc بلا ما ندخل في هاد لي ديتاي، ملي نشوف هاد لوتي لو ميم نعرف بلي راه عندي ان outil de comparaison. Et donc عندي هنايا la phrase exprime, d'accord, la figure exprime ici هي la comparaison. نشوفوا un autre exemple. Tu as vu son habillement? On dirait un clown. واش شتي لابيمون ديالو الطريقه باش لابس؟ نقولو غير كلون. دونك ديال مانيير ديال نوتر، هاد السيد هذا بالطريقه باش لابس كيشبه الكلون. تقدر تقول باغ اكزومبل الي ابيي كوم ان كلون. غير سي دونك شنو قلنا فاش عبرنا، فاش شرحنا لي فيغور دو ستيل، قلنا كيعطيو واحد الجماليه، واحد ليكسبريسيفيتي، واحد التعبيريه لا فراز ديالي. هنا بالطريقه زوينه، tu as vu son habillement on dirait un clown. أنا بحال غادي نقول tu as vu son habillement, d'accord, ou bien il est habillé comme un clown, ou bien il a un habillement comme un clown, ou bien qui ressemble à un clown, ou bien qui est pareil à un clown. Donc les outils de comparaison, ils sont faciles à détecter, ou bien faciles à reconnaître. ناخدو واحد l'outil واحد آخر de comparaison. Il marche à la manière d'un canard. Le canard هو هذا، تعرفوه bien sûr. Il marche à la manière d'un canard. هنا كان ممكن نقول il marche comme un canard. ونقدر نقول par exemple il ressemble à un canard, d'accord, ou bien il a une marche pareille à un canard. Donc ناخذ la phrase ديالنا il marche à la manière d'un canard, ça veut dire il marche comme un canard. دابا نشوفوا des exemples على métaphore باش نفهموها مزيان. Alors la métaphore غادي ناخذوا البروميير اكزومبل من لا بواط ا ميرفي اللي هو l'œuvre extraordinaire ديال أحمد السفراوي. Ma mémoire était une cire fraîche et les moindres événements si gravés en images ineffaçables. الذاكرة ديالي هو كيهضر على لاج لوسكيل افي 6 ans. وهاد لاج هذا معروف حتى في لابسيكولوجي بلي هو لاج اللي كتكون فيه لا ميموار سيتادير très très active وكدير لنا لا ميموريزاسيون ديال كاع سكي سباسي ou bien ce qui se passe autour de nous. Pardon. Alors ma mémoire الذاكرة ديالي كانت comme une cire fraîche، سير هو داك الشهد، cire fraîche و les moindres événements c'est-à-dire les événements البساطين si gravé bien sûr y هنايا غير استعملت هاد y هنايا حتى من بعد نشرحوها.
Y pour éviter la répétition. Les moindres événements, c'est gravé par exemple dans ma mémoire. On a si gravé en image ineffaçable. Donc ma mémoire était une cire fraîche. Ça veut dire ma mémoire était comme une cire fraîche. Alors, à chaque fois qu'on utilise le comme, donc c'est une autre manière. استعملنا la comparaison لكني درنا يقولوا باش نستعملوا comparaison استعملنا métaphore. استعملنا طريقة أجمل وفيها تعبيرية أكثر باش نعبروا على الفكرة ديالنا. Donc, au lieu باش نقول ma mémoire était semblable à une cire fraîche ou là était pareil à une cire fraîche ou bien ressemblait à une cire fraîche, ma mémoire était une cire fraîche. Des exemples plus simples. Ton cœur est un coffre-fort. Le coffre-fort هو هذا اللي surtout بالنسبة les étudiants اللي ما عرفوش. Le coffre-fort هو هذا فين bien sûr c'est un boîtier en acier qui est hautement sécurisé, c'est-à-dire il est difficilement on ne peut pas l'ouvrir comme ça facilement. Alors ton cœur est un coffre-fort. Ton cœur est comme un coffre-fort. Ou la ressemble à un coffre-fort. Ça veut dire tu as un cœur, عندك واحد القلب إلا دخلت فيه شي حاجة كتسد عليه بحال هاد الكوفر-فور كتخرج منه حتى شي حاجة. Un autre exemple, un gros serpent de fumée noire. Un gros serpent de fumée noire. هنا عندي لا فumée اللي هي الدخان وعندي لو سيربون. أجاب لو سيربون لا فumée. Alors tout simplement بلي هاد لا فumée اللي كنشوف كتخرج لو موفمون ديالها d'accord lorsqu'il va dans l'air il ressemble à un serpent tout simplement donc un gros serpent de fumée noire. Donc أنا ماشي forcément غادي نلقى un auxiliaire ou bien l'auxiliaire être باش عاد نعرف بلي عندي une métaphore. يعني خصني أنا نديفيني بلي كاين واحد الصورة تقاربية ولا تشبيهية ما بين جوج حوايج. بحال أنا عندي لا فيمي نوار ملي كتبان لا فيمي نوار بحال داك الحدش لو سيربون نوار فاش كيوقف كيبقى يتحرك بالراس ديالو. دونك ان غرو سيربون لو فوالا دونك ان غرو سيربون لا فيمي ressemble au serpent. Deuxième un autre exemple et tes amis feuilles de l'automne. الفي de l'automne هو الخريف. هنا لي في de l'automne هما هادو ملي كنقول لك tes amis c'est-à-dire il y a des amis qui ressemblent d'accord aux feuilles de l'automne. شوف ما استعملنا حتى شي حاجه juste la virgule juste la ponctuation ياك. دونك هنايا شنو بغيت نقول بلي كاينين دي زامي كي ressemble الاوراق الخريف. علاش؟ يا اما كيموتوا يا اما كيكون صاحبك في واحد الوقيته مومون دوني صافي كيبعد عليك صافي il disparaît. هذاك الشيء علاش تشبهناهم هنايا بلي فوي دو طون. دونك كتبقى دائما عندي واحد الصوره تشبيهيه ما بين اوراق الخريف مع الاصدقاء وهذا الشيء كثير دابا في هذا الوقت ديالنا. نسال الله سبحانه وتعالى يكون عندنا اصدقاء زوينين باذن الله. ندوزو ان اوتر اكزامبل. هنا غنشوف واحد اكزامبل واحد اخر عاوتاني توجور سي لا ميتافور. غير انا خاصني كما كنقول لكم هنا في لا ميتافور خاصني انا سي تا موا دو دوفيني ليماج اكسبريمي داكور dans la phrase. مثلا دابا عندي une faucille d'or illumine la nuit. alors قبيله قلت لكم في اللي قلت لكم باللي ضروري كيخصني نكون ندير شويه ديال القراءه شويه ديال المطالعه ساعه غير خص تكون دون فاصون ريغوليير. انا جو دوموند با باش الواحد يبقى يدير هاد لا ليكتور جوج سوايع ولا واحد 10 minutes quotidiennement 10 minutes où ça fait plaisir parce qu'on apprend beaucoup de choses. donc la faucille شنو هي؟ لافوسي هو داك في الفلاحة هو داك واحد لوتي داكوغ نشوفوه نوريه لكم دابا فوالا هو هذا داكوغ سي سا لافوسي. دونك هو واحد لوتي اللي كتشوف هنايا اللي عنده هاد لا لام داكوغ اون اسيي واحد الحديد صحيح tu voyez il est courbé et en forme de demi-cercle. D'accord? C'est avec cet outil-là, d'accord, que les agriculteurs se servent pour couper l'herbe ou bien باش يديروا يحصدوا ولا quelque chose comme ça. Donc كما كنشوف هنايا une faucille d'or من الذهب illumine تضيء
الليل. إذا هنايا فين هي لا فوسي؟ هنا فوالا طريف القمر كيبان لي من هاد شوية. il ressemble لا فوسي مالو دور من ذهب. فوالا هذا سي جوست لا ديسكريبسيون ديالو. illumine la nuit. دونك هذا la lune il ressemble à la faucille d'or. une faucille d'or. هنا كاين لا فيغور دو ressemblance وجه التشابه. إذا إلى هنا نتمنى تكونوا فهمتوني. ميرسي à tout le monde.